الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، وأصلي وأسلم على نبينا محمد إمام المتقين، وعلى آله الطيبين الطاهرين، وصحابته الغر الميامين، ومن تبعهم بإحسان إلى يوم الدين. منی دوست و عزیزاں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے مبارکیں ماہ ءِ مرچی 21می روچیں، 21می مجلسیں مئے اے مبارکیں ماہ ءَ، ماہ رمضان ءَ۔ ما زیکیں مجلس ءَ ہبر کتگ ءَ کہ اے دہیں روچانی فضائل چی آں؟ چی فضائل اتکا اے دہیں روچاں، آخری دہیں روچاں رمضان ءِ؟ نبی صلی اللہ علیہ وسلم سنتاں و اللہ سبحانہ و تعالی قرآن ءَ چی گوشتا اے دہیں شپانی بارہ ءَ؟ ما گوشتگ یک مستریں فضیلتے اے دہیں شپانی ہمشیں کہ اے شپانی توکا یک شپے ہستیں آ لیلۃ القدر ایں۔ و بلے منی دوستاں، ما مرچی لوٹیں بزانیں کہ لیلۃ القدر کجام شپائیں؟ چہ باز مردم ہمے جستا کن۔ اولی چیز ہنچو ما گوشتگا کہ لیلۃ القدر رمضان ماہ ایں۔ چہ حدیثاں اتکا، روایت کتا امام احمد و نسائی ءَ، ابو ذر الغفاری یا روچی جست کنتے نبی صلی اللہ علیہ وسلم ءَ، گوشتے رمضان، گوشتے لیلۃ القدر کجام ماہ ایں؟ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، گوشتے ماہ رمضان ایں۔ ابو ذر الغفاری پدا فرمانی، گوشتے شریں، لیلۃ القدر بس پیغمبرانی ہستی ءَ ہستیں، بزاں پیغمبر وہدے کہ وفات کنا لیلۃ القدر خلاص نیست بیتے، اللہ آئی بارتے پیغمبرانی وفاتی ءَ۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمان، گوشتے نا، گوشتے لیلۃ القدر مدام ہستیں دا کہ قیامت روچا، دا قیامت بیتے لیلۃ القدر ہستیں۔ گڑا اے حدیث اشی معنی ہمشیں کہ لیلۃ القدر کدیگیں؟ رمضان ایں۔ رمضان ءَ لیلۃ القدر ایں۔ چی اللہ سبحانہ و تعالی فرمائنیت قرآن بارہ، انا انزلناہ فی لیلۃ مبارکہ۔ و دومی سورت لیلۃ القدر اللہ فرمائنیت انا انزلناہ فی لیلۃ القدر۔ اللہ فرمائنی قرآن ما نازل کتا لیلۃ القدر۔ و قرآن کدی نازل بیتا؟ قرآن نازل بیتا رمضان ءَ۔ اللہ سبحانہ و تعالی فرمائنیت شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ اللہ فرمانی قرآن ما نازل کتا ماہ رمضان ءَ۔ و پدا منی دوستاں، لیلۃ القدر شہر رمضان پورے ماہے، 30 روچیں، اگہ 29 روچیں۔ اے شپاں چی کجام شپیں؟ لیلۃ القدر منی دوستاں، رمضان آخری بہریں، آخری دہیں شپاں۔ چہ حدیث نبی صلی اللہ علیہ وسلم اتکا، روایت کتا امام مسلم ءَ، فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم، انی اعتکف العشر الاول التمس هذه الليلة، ثم اعتكف العشر الأوسط، ثم أتيت فقيل لي إنها في العشر الأواخر، فمن أحب منكم أن يعتكف فليعتكف۔ فرمائن نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، من شروعات اعتکاف کتا اولی دہیں شپاں رمضان ءَ۔ گوشتے، من گوشتا لیلۃ القدر بلکہ اولی دہیں شپانی۔ گوشتے، آیا چہ رند ما اعتکاف کتا دومی بہر رمضان ءَ، بزاں 10ا چی داں 20 ءِ شپاں۔ گوشتے، رندا منی واسطہ گوشگ بیتا کہ لیلۃ القدر آخری دہیں شپاں۔ گڑا فرمانی نبی صلی اللہ علیہ وسلم، گوشتے، ہرچی شمار لوٹیتے کہ ما اعتکاف کناں، گڑا آخری دہیں شپاں بکنتے اعتکاف۔ گڑا منی دوستاں، کدیگیں لیلۃ القدر؟ آخری دہیں شپانی، آخری دہیں شپاں رمضان ءِ، ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں۔ پدا آخری دہیں شپاں چی کجام شپا بیت کنتے؟ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم، حدیث اتکا، روایت کتا امام بخاری ءَ، تحروا لیلۃ القدر فی الوتر من العشر الاواخر من رمضان۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، لیلۃ القدر گیشتر بیتے تائیں شپاں۔ جتکیں انا، تائیں شپاں دہیں، آخری دہیں۔ بزاں 21 شپا، یا کہ 23 شپا، یا کہ 25 شپا، یا کہ 27 شپا، یا کہ 29 شپا تایاں۔ تائیں شپ ہمشانا، ہمے شپانی توکا گیشتر بیت کنت لیلۃ القدر۔ و ہمے تائیں شپانی توکا خاص کر پدا آخری ہپتیں شپاں۔ چہ حدیثاں اتکا، روایت کتا امام بخاری ءَ مسلم ءَ، نبی صلی اللہ علیہ وسلم صحابہ واب گندا، بازیں صحابہ واب گندا کہ آخری ہپتیں شپانی۔ صحیح بخاری و مسلم حدیث ہستیں، عمر رضی اللہ عنہ روایت کتا۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنیتے، گوشتے، شمے درستانی واب متفق بیتگاں۔ گڑا اگاں شمارا نندگی ایں لیلۃ القدر واسطہ، خاص کر آخری ہپتیں شپاں بنندے۔ امید ہمیشیں گیشتر کہ آخری ہپتیں شپاں بہ بیتیں۔ و گیشتر منی دوستاں، اے آخری ہپتیں شپاں چہ بیت کنتیں، گیشتر امید ہمیشیں کہ 27 شپائیں، کہ 27 شپا بیت کنتیں۔ انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں اتکا، لیکن آئی امید ہمیشیں کہ گیشتر 27 شپا بیت کن، لیکن ضروری نہیں۔ انا، آ اللہ حکمت توکا۔ اے آخری دہیں شپاں جتکانی توکا، خاص کر آخری ہپتیں شپاں، امید ہمیشیں گیشتر آخری 27 شپا بہ بی، بلے ضروری نہیں کہ اے 27 شپا بہ بی۔ انا، ہمے آخری دہیں شپاں چی یا شپی ہے، اے اللہ یک حکمتی ہستیں، آ چیر داتا، مارا نگوشتگی، ظاہر نکتا کہ کجام شپائیں، تاکہ زانگ ببیتیں کجام مردم حقیقت آخرت لوٹوگیں، کجام مردم حقیقت نندیتیں اللہ ثواب لوٹوکیں۔ چی اگہ زانگ ببیتیں کہ پلان شپائیں، درستیں مردم یکیں شپا نندنتیں۔ انا، لیکن اللہ وتی مخلصیں بندیاں لوٹی ظاہر کنتیں کہ امنی چطور عبادت کننتیں۔ اے دہیں شپاں نبی صلی اللہ علیہ وسلم چی ڈولا عبادت کتا؟ چیا لیلۃ القدر یک انعامی اللہ سبحانہ و تعالی۔ لیلۃ القدر ہما مردماں رسی کہ جہد کنگائیں، کہ سجیں دہیں شپاں جہد کن، اللہ دیما نندتے، پریات کنتے، عبادت کن۔ ایوکا یکیں شپ نہیں کہ مردم بنندے، مرچی شپ لیلۃ القدر من اے ثواب رسیتے، اے اللہ انعام، اے تحفہ منا رسی۔ انا، اللہ تحفہ، اللہ کجام مردم اللہ انعام دنتے لیلۃ القدر؟ ہما مردم کہ جہد کننتے، ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم کتا اے دہیں شپاں۔ شر نشانی ہستاں، لیلۃ القدر نشانی ہا مردم زانتے کہ پلان شپ لیلۃ القدر مرچی بیتا۔ لیلۃ القدر منی دوستاں نشانی ہنچو لہتے حدیثاں اتکا نبی صلی اللہ علیہ وسلم، یک نشانی ہمیشیں کہ لیلۃ القدر شپ نہ کہ سک سارت بیتے و نہ کہ سک گرم بی، وشیں شپی بی۔ لیلۃ القدر آئی موسم وش بیتے۔ و دومی نشانی کہ آ شپ چو سک تہار نہ بیتے۔ انا، چو کم پورا روشنائی شپی، سک تہار نہیں۔ و سیمی نشانی ہمیشیں کہ بازیں ملائکت آ شپا ہنچو کہ قرآن ما وانتگا، اللہ سبحانہ و تعالی سورۃ القدر گوشگائیں، سجی اللہ ملائکت نازل باں، جبریل نازل بیتیں۔ مردم نگنداں آیاں، پرشتہ ما نگندیں، بلے آ شپ یک سکون شپے بیتیں، یک رحمت شپے بی، یک راحت شپے بیتیں۔ و چارمی نشانی ہمیشیں، ہمے شپ روچ وہدی کہ در کیتیں، وہدی کہ پجر بیتیں، پدا روچ در کے، آ روچ برانز چو ترند نباں۔ روچ وہدی کہ در کے، ہمے شپا مرچی بزاں لیلۃ القدر بیتا، ہمے صحب روچ کہ در کے، آئی برانز چو انچو ترند نباں۔ چوشیں برانز نبیتیں ترندیں، روچ چو نسوچیتیں مردماں۔ اے لہتیں نشانیاں لیلۃ القدر ءِ کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں اتکگاں، آئی ذکر کتا علیہ الصلاۃ والسلام کہ اے چوشیں نشانی ظاہر بیت کننتے۔ و ہنچو ما گوشتگا، بلے منی دوستاں، آ آخری دہیں شپانی، آخری ہمے دہیں شپاں مردم مجتہد ببیتیں، وتارا فارغ بکنتیں، اللہ سبحانہ و تعالی عبادت واسطہ۔ ہرچی کہ مردم تیاری کنگی عید ءِ، آئی ءَ بایدیں پیسرا بکتیناں۔ اے شپاں ما ضائع مکنیں و دہیں شپا بنندیں، تاکہ اللہ سبحانہ و تعالی اے تحفہ، اے انعام، ما چی گوشتگا فضائل ءَ؟ تو یاد کنگا نا، زکیں روچا بے حال مبی، اے شپا ضائع مکن۔ اگاں اے شپا تو بنندے، تو بزاں 1000 ماہ چی گیشتر اللہ سبحانہ و تعالی عبادت کتا۔ ہو منی دوستاں، نبی صلی اللہ علیہ وسلم مقتدی بی بی۔ نبی ءَ چہ انچو حاجت نہ بیتا، اللہ سبحانہ و تعالی آئی درستیں گناہ بخشتگاں۔ آئی ءَ اللہ ءَ یک مزنیں درجتے منزلتے داتا، اللہ ءَ دوست بیتا۔ آئی ءَ انگا اللہ ءَ انچو عبادت کتا اے شپ ءِ توکا۔ بایدیں ما شما منی دوستاں گیشتر اللہ ءِ عبادت ءَ بکنیں، اللہ ءِ دیما پریات بکنیں، و تاکہ اللہ سبحانہ و تعالی مئے شمئے قسمت ءَ بکنتیں اے مبارکیں شپ ءَ۔ و باندا پدا منی دوستاں ہمے ٹیما انشاءاللہ مئے شمئے ملاقات بیتیں، مئے انتظار ءَ بکنے و شما اللہ ءِ میارے۔ وصلى الله وسلم وبارك على نبينا محمد.